إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد زل وغوى. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. तमाम तारीफ़ों, तमाम तस्बीह, तहलील, तहमीद, तक़दीस, हम्द, सना, किबरियाई, वदाई अल्लाह रब्बुल इज़्ज़त के जुगाए जो कुल कायनात जो ख़ालिक़ ऐं मालिक, पालनहार ऐं परवरदिगार वहदहू ला शरीक आहे। दुरूद सलाम ला तादाद सलातु रहमतुं ख़ुसूसन इमाम कायनात ख़ातमुल अंबिया वल मुरसलीन रहमतुल लिल आलमीन जनाब हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जे ज़ात अक़दस ते। اللهم صل وسلم علي نبينا محمد صلي الله عليه واله وسلم. برادران اسلام! مون کان اڳ ۾ الحمدلله فضيلت الشيخ پروفيسر مولانا عبدالقيوم حفظه الله جنهن خطاب ڪيو الحمدلله توهان ٻڌي چڪا آهيو. ڪئين مثال هئا اسان جي سمجهڻ جي لاء صحابه ڪرام جي زندگي جا. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين دين ۽ اسلام جي لاء الله ۽ الله جي رسول صلي الله عليه وسلم جن جي لاء جيڪي قربانيون ڏنيون اهي ته اسان نه ٿا ڏئي سگهون. انهن جي مقابلي ۾ اسان جو اهو ايمان ناهي جو مضبوط ايمان انهن جو هيو. انشاء الله آئون پنهنجي موضوع جي مطابق هڪ صحابي جو تذڪرو ڪرڻ چاهيان ٿو. اسان جهڙا ڪمزور ايمان مسلمان ان جي لاء انهن جي لاء وڏي ۾ وڏو سبق آهي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين سندن سيرت تمام وسيع سيرت آهي پر جيڪڏهن ڪنهن هڪ صحابي جي زندگي تي اسان نظر ڪيون ته اسان کي سڀ ڪجهه ان مان ملي ٿو وڃي، حاصل ٿي ٿو وڃي. الله جي رسول صلي الله عليه وسلم جن جي صحابه مان هڪ اهڙو صحابي آهي جنهن جي تعريف الله جي رسول صلي الله عليه وسلم جن هنن ڪلمات سان ڪئي، هنن الفاظن سان، ته هي اهو شخص آهي، قرآن ڪريم جي جيڏي مهل تلاوت ڪندو آ، ائين ته قرآن ڪريم جي تلاوت ٿو ڪري، گويا ڪه قرآن هاڻي جبرائيل کڻي آيو آ، جيئن جبرائيل قرآن کڻي نازل ڪيو آ، الله جي طرفان قرآن ڪريم پهتو، ائين ان انداز ۾ هو پڙهي ٿو. پاڻ فرمايائون جي توهان قرآن جو علم حاصل ڪرڻ چاهيو ته ان کان حاصل ڪيو. جيڪي چار صحابه ڪرام انهن مان هڪ صحابي سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه. سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه هي اهو صحابي آ ابن ام عبد جي نالي سان مشهور آ يعني ان جو اصل نالو صحابه ڪرام جي دور ۾ الله جا رسول به فرمائيندا ابن ام عبد پر مشهور ٿيو عبدالله بن مسعود رضي الله عنه. هي اهو شخص آ جنهن جي باري ۾ صحابه گواهي ڏئي چڪا آهن. پڇڻ وارن کي، جيڪي پڇا ٿا ڪن ته ڪو اهڙو صحابي، حالانڪه سڀ الله جي رسول جا صحابه، الله جي رسول جي سنت تي عمل ڪرڻ وارا، حديث تي عمل ڪرڻ وارا، الله ڪريم سان محبت رکڻ وارا، پر هن هڪ جو نالو ايترو مشهور هيو. جو هڪ وفد ٿو اچي. حديث جامع ترمذي ۾ مسند احمد ۾ عبدالرحمان بن يزيد رحمه الله فرمائي ٿو، اسان آياسون حضرت حذيفه بن يمان رضي الله عنه وٽ. سيدنا حذيفه بن يمان رضي الله عنه وٽ آياسين ۽ اسان ان کي عرض ڪيو، هي تابعين جي جماعت آ، پڇا ڪنهن کان ٿا ڪن؟ رسول جي صحابي کان. چون ٿا دلنا علي اقرب الناس برسول الله دلنا علي اقرب الناس برسول الله صلي الله عليه وسلم هديا وصح هديا وسمتا وولاء ناخذ عنه واسمع منه اسان توهان وٽ ان جي لاء آيا آهيون ته اسان کي ڏس ڏيو الله جي رسول صلي الله عليه وسلم جي صحابه مان الله جي رسول جي قريب ڪير هو جو اخلاق جي لحاظ سان اخلاق جي لحاظ سان، ڪردار جي لحاظ سان، عمل جي لحاظ سان، تقويٰ جي لحاظ سان جيڪو الله جي رسول جي قريب رهيو هجي ۽ اسان کي ڏس ڏيو تان جو اسان ان سان ملاقات ڪيون. پوء ان کان ڪجهه اسان علم حاصل ڪيون. اسان ڪجهه ان کان حديث ٻڌون. اهڙو ڪو شخص آهي حالانڪ آهن سڀ صحابه، سڀ اهل علم، سڀ تقويٰ جا مالڪ، سڀ رضي الله عنهم ورضوا عنه. انهن ۾ سابقون الاولون من المهاجرين والانصار. حضرت حذيفه ڪنهن جو ڏس ٿو ڏئي؟ پڇن ٿا اهڙو هجي جيڪو رسول الله صلي الله عليه وسلم جي تمام قريب رهيو هجي ۽ ان صحابي جو ڪردار، ان جو اخلاق، ان جو عمل، ان جو اٿڻ ويهڻ الله جي رسول سان گڏ يعني ان جي مطابق هجي، ڪنهن شيء جي ان ۾ ڪمي نه هجي. سيدنا حذيفه رضي الله عنه جواب ڏنو، ڪان اقرب الناس برسول الله هديا وسمتا ودلا ابن ام عبد حتي يتواري عني في بيته سيدنا حذيفه رضي الله عنه فرمايو، جيڪڏهن توهان پڇڻ چاهيو ٿا ڪردار جي حوالي سان، اخلاق جي حوالي سان، تقويٰ جي حوالي سان، الله جي رسول جي هر سنت تي، هر سيرت تي عمل ڪرڻ جي حوالي سان ته اهو ابن ام عبد آهي يعني عبدالله بن مسعود رضي الله عنه. جيڪڏهن توهان ملڻ چاهيو ٿا ته ان سان ملو، پر فرق ڇا آهي؟ وَلَقَدْ عَلِمَ الْمَحْفَظُونَ مِنْ أَصْحَابِ مُحَمَّدٍ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ أَنَّ ابْنَ أُمِّ عَبْدٍ مِّنْ هُوَ أَقْرَبُهُمْ إِلَى اللَّهِ زُلْفَىٰ فرق اهو آهي توهان کي ٻڌائڻ چاهيون ٿا ته حضرت عبدالله بن مسعود رضي الله عنه جڏهن ٻاهر هوندا ها، انهن جو ڪردار، انهن جو هلڻ، انهن جو ويهڻ، انهن جو کائڻ، انهن جو پيئڻ، انهن جي عبادت، انهن جو مسجد ۾ اچڻ، رستي تي هلڻ، بازار ۾ هلڻ، الله جي رسول جي فرمان جي مطابق ئي هوندو هيو، جنهن ۾ ڪا به ڪمي نه هوندي هئي، پر اها وڌيڪ ٻين صحابه جي حوالي سان ان ۾ وڌيڪ اها خوبي ان ڪري هوندي هئي جو هي الله جي رسول صلي الله عليه وسلم جي اندرين خبرن کي به ڄاڻندو هيو. الله جي رسول صلي الله عليه وسلم جي گهريلو زندگي جيڪا هوندي نه ان مان هن کي اجازت هئي. ڪيئن اجازت هوندي هئي؟ توهان کي خبر آ ته الله جي رسول صلي الله عليه وسلم جن جي گهر ۾ داخل ٿيڻ، حجري ۾ داخل ٿيڻ، اجازت کان سواء ڪنهن کي اجازت ناهي، جيستائين سڏ نه ڪري، جيستائين اجازت نه وٺي. پوري صحابه مان صرف عبدالله بن مسعود رضي الله عنه کي اجازت هئي، اي عبدالله! آئون تنهنجي لاء هڪ نشاني ٿو مقرر ڪيان، الله جي رسول فرمايو، آئون تنهنجي لاء هڪ نشاني ٿو مقرر ڪيان. پوء سڏ ڪرڻ جو توکي ڪا پابندي ڪانهي ڪا. اگر اها نشاني ڏسين دروازي تي پردو مٿي ٿيل هجي ته توکي اجازت آ بغير سڏڻ جي هليو اچجان. پر الله جي رسول کي اهڙي اجازت ڏئي ڇڏي آ جو ٻين کي اجازت ڪانه هئي. پاڻ فرمايائون، اي عبدالله! اي ابن ام عبد! توکي اها به اجازت آ ته منهنجا راز لڪي به ٻڌي سگهين ٿو، نه ته ڪنهن کي اجازت ڪانهي ڪا. پاڻ فرمايائون، عبدالله! آئون توکي اجازت ٿو ڏيان. ان جي لاء به حديث آ الله جي رسول صلي الله عليه وسلم جن جي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، صحيح مسلم جا هي الفاظ آهن صحيح مسلم ۾. الله جي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، اي ابن ام عبد يعني عبدالله بن مسعود رضي الله عنه کي فرمايائون، جڏهن تون منهنجي حجري ڏانهن اچين، جڏهن تون منهنجي گهر جي طرف اچين، ڏسين ته منهنجي حجري جي دروازي جو پردو مٿي ٿيل آ، ته اي عبدالله توکي سڏ ڪرڻ جي به ڪا پرواهه نه ڪر، هليو اچجان اندر، پر جيڪڏهن آئون ڳالهائي رهيو آهيان، ڪچهري ڪري رهيو آهيان ۽ آهستي آهسته ته منهنجون ڳالهيون به تون ٻڌي سگهين پيو، توکي ڪا پابندي توتي ناهي، سواء انهن ڳالهين جي جنهن جي آئون توکي منع ڪيان. حالانڪه سڀني کي اجازت اها نه هئي ۽ ڪنهن کي اجازت ناهي ته الله جا رسول ڪنهن سان ڳالهائين پيا آهستي آهستي ۽ ڪو ڳالهيون ٻڌڻ جي ڪوشش ڪري. يا ايها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي الا ان يؤذن لكم. الله رب العالمين قرآن ڪريم ۾ فرمائي ٿو سورة احزاب ۾ اي ايمان وارؤ! رسول جي گهر ۾ داخل نه ٿيو اجازت کان سواء، اجازت کان سواء رسول جي گهر ۾ داخل نه ٿيو، ڪنهن کي اجازت ڪانهي ڪا. الله جي رسول فرمايو پر اي ابن ام عبد توکي اجازت آ ڏسي ته محمد ڪريم صلي الله عليه وسلم جي گهر جو دروازو يا نشاني ڏني وئي اگر دروازي جو پردو مٿي ٿيل آ پوء تو تي ڪا پابندي ڪانهي تون هليو اچجان ڇو ته حضرت عبدالله بن مسعود رضي الله عنه الله جي رسول صلي الله عليه وسلم جن جي تمام گهڻي خدمت ڪندا ها هر معاملي ۾ الله جي رسول صلي الله عليه وسلم جن جي خدمت ڪندا ته هن حديث ۾ حضرت حذيفه رضي الله عنه فرمايو ته جي پڇڻ وارؤ توهان پڇو ٿا ته الله جي رسول صلي الله عليه وسلم جن جي قريب صحابه مان ڪير آ جيڪو پوري الله جي رسول جي سيرت، اسوه حسنه، حيات طيبه تي عمل ڪرڻ وارو آ ته پوء عبدالله بن مسعود آ. ڇو ته ٻاهرين زندگي اسان صحابه ڏسون پيا ان جي ته پوري زندگي رسول الله جي فرمان جي مطابق آ پر جيڏي مهل اندر ٿا وڃن هاڻي هنن الفاظن جي محدثين مختلف تشريح به ڪئي آ هڪڙن اها ئي تشريح ڪئي ته حضرت حذيفه فرمايو جيڪو اندر جون ڳالهيون ڄاڻي ٿو يعني اندر گهرو معاملا جيڪي گهر جا هوندا آهن اهي عبدالله بن مسعود کي الله جي رسول جي زندگي جا خبر آهي. پر ٻين لکيو ته حضرت حذيفه اهو فرمايو ته عبدالله بن مسعود پنهنجي پوري زندگي الله جي رسول صلي الله عليه وسلم جي فرمان جي مطابق هي قيد ٿا ٿي وڃون صفا بند ٿيو هتان تارون هتان مائيڪون ڏيو مونکي جي. ته ان حديث ۾ تشريح ڪرڻ وارا محدثين جن ۾ چيائون ته هڪڙي ان جو هڪڙو مطلب اهو ته حضرت حذيفه الله جي رسول صلي الله عليه وسلم جن جي گهرن ۾ زياده ايندا ويندا هئا، اجازت هوندي هئي ۽ اهي خبرون وٺندا ها، خبرون ڏسندا ها، ان ڪري حضرت عبدالله بن مسعود رضي الله عنه سڀني کان وڌيڪ الله جي رسول جي زندگي جي مطابق عمل ڪيو ۽ ويجهو رهيو. ٻين اهو لکيو ته حضرت عبدالله بن مسعود جي باري ۾ حضرت حذيفه فرمايو، هن جي ٻاهرين زندگي ساري رسول الله جي سيرت جي مطابق آهي، جنهن ۾ ڪا ڪمي ڪانهي، پر جڏهن هو پنهنجي گهر کان ٻاهر نڪرن ٿا، پوء ايستائين اسان ڏسون ٿا ته پوري پابندي سان آقا ڪو. آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه جي مطابق زندگي گذاري پيو، ڪنهن شيء جي ڪمي ڪانهي ڪا، پر جڏهن پنهنجي گهر جي دروازي مان اندر داخل ٿي ويندو آ، پوء اسان کي خبر ڪانهي ته ان جي گهريلو زندگي ڪيئن ٿي گذري. هاڻي توهان خود سوچيو، جنهن جي زندگي ٻاهر پوري الله جي رسول جي سنت جي مطابق هجي، سيرت جي مطابق هجي، الله جي رسول جي فرمان جي مطابق هجي، ان جي گهريلو زندگي ڪيئن نه الله جي رسول جي مطابق هوندي. ان جي لاء مثال، اها گواهي به ورتي وئي. هڪڙي عورت بحث ڪيو حضرت عبدالله بن مسعود سان ته تنهنجي گهر واري ۾ هي خامي آ. ان جي به اڇائي ٿي وئي ته عبدالله بن مسعود صرف پاڻ ٻاهر الله ۽ الله جي رسول جي فرمان تي عمل ڪرڻ وارو اڪيلو نه هو پر ان جي گهر ۾ به عمل ڪرڻ وارا موجود ها. ان جو گهراڻو به الله ۽ الله جي رسول جي فرمان جي مطابق هيو. حديث متفق عليه بخاري مسلم ۾. سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه هڪڙي ڏينهن خطاب ڪري رهيا هئا. ان پنهنجي تقرير ۾ پنهنجي خطاب ۾ پنهنجي درس ۾ حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمايو، قال لعن الله الواشحات. قال لعن الله الواشحات والمستوشيات الله رب العالمين لعنت ڪئي آ انهن عورتن جي مٿان. حضرت عبدالله بن مسعود جو هي خطاب ٻڌو، هي حديث بخاري مسلم جي آ. الله جي رسول صلي الله عليه وسلم جو صحابي حضرت عبدالله بن مسعود فرمائن ٿا. الله ڪريم لعنت ڪئي آ انهن عورتن جي مٿان جيڪي عورتون پنهنجي جسم تي خوبصورتي جي لاء نقش ٺهرائينديون آهن. ڏنڀ ڏياري ڪري ۽ پنهنجي جسم تي خوبصورتي جي لاء نقش ٺهرائڻ واريون عورتون انهن تي الله جي لعنت آ ۽ انهن عورتن جي مٿان جيڪي پنهنجي چهري جا وار پٽائينديون ۽ اهي جيڪي چهري جا وار ٻيون عورتون انهن جون ڪڍن ٿيون ۽ جيڪي نقش ٺاهڻ واريون عورتون هڪڙيون ته نقش ٺهرائڻ واريون ٻيون ته اهي جيڪي ٺاهڻ واريون انهن سڀني تي الله جي لعنت آهي. ۽ اهي عورتون جيڪي پنهنجي ڏندن ۾ الله جا پيدا ڪيل پيارا ڏند جيڪي خوبصورت پر پوء به هي الله جي تخليق کي مٽائي ڪري پنهنجي ڏندن جي وچ ۾ وٿي ڏياري ڪري ڪٽائي ڪري ۽ پنهنجي ڏندن جي وچ ۾ وٿي رکرائين ٿيون. الله جي مخلوق الله جي تخليق کي ڦيرائڻ جي ڪوشش ڪن پيون انهن تي الله جي لعنت آهي. سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه جي اها تقرير جو ٿي ته اتي هڪڙي عورت آئي، جڏهن ان به ٻڌو ته حضرت عبدالله بن مسعود رضي الله عنه لعنت ڪري رهيا آهن انهن عورتن جي مٿان، ته بنو اسد قبيلي جي عورت آ. ام يعقوب آئي چيائين عبدالله بن مسعود رضي الله عنه کي، تو چيو آ ته الله جي لعنت آ هنن عورتن جي مٿان، ڪهڙي جڳهه تي آ قرآن ڪريم ۾ الله تعالي لعنت ڪئي آ، ڊائريڪٽ تو ائين چيو آ، ۽ جي چوي ها نه ته الله جي نبي فرمايو ته به اها عورت سمجهي وڃي ها، قرآن جو مثال نه ڏي ها. پر صحابي فرمايو ته الله ڪريم لعنت ڪئي آ ته هو عورت سمجهي وئي ته قرآن ۾ ڪا اهڙي آيت آهي، اها عورت آئي چي عبدالله بن مسعود رضي الله عنه کي ته تو هي عورتن جي مٿان جيڪا لعنت الله جي طرفان ٻڌائي آ، مون قرآن ڪريم پڙهيو آ، ٻن تختين ۾ مڪمل قرآن مون وٽ موجود آ، پوري قرآن کي آئون پڙهان پئي، ڪنهن به آيت ۾ اها لعنت ڪانهي ڪا. عبدالله! تو ڪيئن چيو آ ته الله لعنت ٿو ڪري انهن عورتن جي مٿان؟ حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمايو، تو قرآن ڪريم کي غور سان نه پڙهيو آ. تو قرآن ڪريم کي چڱي طرح غور ڪري نه پڙهيو آ. چوي ٿي، نه مون پڙهيو آ، ڪا به مون کي اهڙي آيت ڏيکاريو. ڪهڙي آيت؟ اها جيڪا آيت جنهن ۾ اهي الفاظ هجن. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمايو، آئون ٿو آيت ڏيکاريان توکي، وما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا واتقوا الله ان الله شديد العقاب. الله جي رسول صلّي الله عليه وسلّم جي باري ۾ الله ڪريم فرمائي ٿو، رسول جيڪا شيء توهان کي ڏي ان کي وٺو، جنهن کان توهان کي روڪي ان کان رڪجي وڃو، الله جو خوف ڪيو، الله کان ڊڄو، بيشڪ الله جي پڪڙ ڏاڍي سخت آ. اي عورت جيڪڏهن قرآن ڪريم ۾ غور سان پڙهين ها ڏسين ها ته اها آيت تون ڏسي وڃين ها. پوء اها آيت عورت سمجهي وئي ته هي الله جي رسول جي حديث آ. مطلب سمجهائڻ جو انداز حضرت عبدالله بن مسعود رضي الله عنه مفسر قرآن آ، جنهن کي قرآن جو تفسير الله جي طرفان سمجهايو ويو. الله جي رسول جي دعا ڪيل هئي هن صحابي کي. ايتري قدر مفسر قرآن آ، اهل علم آ، جو دنيا وارن کي سمجهائي پيو، اي دنيا وارؤ! محمد عربي عليه الصلوة والسلام جا امتيؤ! جيئن قرآن ڪريم تي عمل ٿا ڪيو تيئن رسول جي فرمان تي به عمل ڪيو. قرآن ڪريم جي آيت تي هڪڙو مسلمان عمل ڪري وري حديث کي گهٽ سمجهي، گهٽ اهميت ڏي، انهن جي لاء مثال حضرت عبدالله بن مسعود ڏنو آهي ته آئون هڪ پاسي الله جو فرمان پيو توهان کي ٻڌايان ته اهو ئي فرمان رسول ٻڌايو آ، جيئن قرآن ڪريم جي آيت تي توهان کي ايمان آهي، يقين آهي، ڪو شڪ ناهي، تيئن رسول جي فرمان تي به شڪ نه ڪيو، رسول جي حديث ۾ شڪ نه ڪيو، ايئن ئي توهان کي عمل ڪرڻو پوندو، جيئن عزت ڪيو ٿا قرآن جي، تيئن عزت ڪيو حديث جي. اها ئي دعوت، دعوت اهل حديث جي حوالي سان هي پروگرام رکيو ويو آهي. اها ئي اهل حديث جي دعوت آهي. الله جا ٻانها جيئن قرآن ڪريم تي عمل ٿا ڪيو، تيئن رسول الله جي صحيح فرمان تي، حديثن تي عمل ڪيو. حديث کان سواء قرآن ڪريم تي توهان عمل ڪڏهن به نه ڪري سگهندؤ. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه جواب جو ڏنو، ام يعقوب چوڻ لڳي آ، اي عبدالله! انهن براين مان يعني جيڪي لعنتون تو عورت جي باري ۾ ڪيون آهن، انهن مان ڪا نه ڪا ڳالهه ته تنهنجي گهر واري ۾ به موجود آ. تو ته عام عورتن تي الله جي لعنت ڪئي آ، پر انهن مان تنهنجي به گهر واري ڪا نه ڪا ڳالهه ان ۾ موجود هوندي. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمايو، تون وڃ منهنجي گهر، هاڻي وڃ منهنجي گهر وڃي ڏسي آ. وڃي ٿي اها عورت، وئي وڃي ڏسي آئي. حضرت عبدالله بن مسعود جي گهر واري سان ملاقات ڪئي، چڱي طرح ڏٺئي. جيڪي ڳالهيون حضرت عبدالله بن مسعود فرمايون، موٽي آئي ۽ چوڻ لڳي، عبدالله واقعي تون سچو آهين، تنهنجي گهر واري ۾ ڪا به اهڙي ڳالهه نه مون ڏٺي آ. حضرت عبدالله بن مسعود جو جواب ڇا هيو؟ فرمائين، اهڙي عورت جيڪا الله جي طرفان رسول جي طرفان نافرماني ڪري، عبدالله ڪڏهن به نه ان سان محبت ڪندو نه ان سان صحبت ڪندو. ان کي ڪڏهن پنهنجي گهر ۾ نٿو رهائي سگهي. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه جو اهو مثال اسان کي اهو ئي سمجهائي رهيو آهي ته هي رسول جو صحابي صرف ٻاهر رسول جي زندگي جي مطابق نه گذاريندو هو پر ان جو گهر به الله ۽ الله جي رسول جي فرمان جي مطابق رهيو. ان جي گهر ۾ به اها ئي تربيت هوندي هئي. اهو ئي سبق هوندو هيو جيئن پاڻ ٻاهر زندگي گذاريندا ها. هي هو الله جي رسول صلي الله عليه وسلم جو صحابي سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه. حديث مسند احمد ۾ سنن ابن ماجه ۾ الله جا رسول صلي الله عليه وسلم هڪ ڏينهن آيا. ڪٿي؟ مسجد ۾، مسجد نبوي ۾. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه نماز جي حالت ۾ هئا. نماز پيا پڙهن ۽ سورة نساء جي تلاوت پيا ڪن. بسم الله الرحمٰن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم. خلقکم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله ڪان عليڪم رقيبا. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه نماز ۾ آ سورة النساء جي تلاوت ڪري رهيا، الله جي رسول صلي الله عليه وسلم جن سان سيدنا ابو بڪر و عمر رضي الله عنهما به گڏ آهن. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، من احب ان يقرأ القرآن غزا ڪما انزل فليقرأ علي قراءة ابن ام عبد. الله جي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو شخص چاهي ته آئون قرآن ڪريم سان محبت ڪيان، قرآن ڪريم کي پڙهان، قرآن ڪريم جي تلاوت ڪيان، جيئن نازل ٿيو آ قرآن، ان کي ائين کپي ته عبدالله بن مسعود وانگر قرآن پڙهي. جيڪو چاهي ته آئون قرآن کي ائين پڙهان جيئن قرآن جو نزول ٿيو آ، اهو ائين پڙهي جيئن عبدالله بن مسعود پيو پڙهي. سورة نساء مڪمل ٿي. الله جي رسول ان وقت ڇا بشارت ڏني؟ مخاطب ٿي ڪري فرمايائون، اي عبدالله! اي ابن ام عبد! سل تعطي، سل تعطي، ٽي دفعا فرمايائون، سل تعطي، اڄ گهر جيڪو الله کان گهرڻو اٿئي، دعا گهر جيڪا دعا گهرندين قبول ٿي ويندئي، گهر ڇا ٿو گهرين اڄ الله کان سوال ڪر، اڄ اهو موقعو اٿئي، جيڪا به دعا گهرندين، جيڪو به سوال ڪندين الله ڪريم پورو ڪندو. ان وقت سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه هي دعا گهري آ، اللهم اني اسالک ايمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة نبيک محمد صلي الله عليه وسلم في اعلي جنة الخلد اي منهنجا الله بيشڪ آئون توکان سوال ٿو ڪيان انهي ايمان جو جو ايمان منهنجو ختم نه ٿئي منهنجو ايمان واپس نه ٿئي منهنجو ايمان ڪمزور نه ٿئي منهنجا الله اهو ايمان مون کي نصيب ڪر اهو ايمان منهنجو مضبوط ڪر جو ساري زندگي ختم ٿي وڃي، منهنجو ايمان ڪمزور نه ٿئي، منهنجو عقيدو توحيد وارو ختم نه ٿئي ۽ مون کي اها نعمت عطا فرماء جيڪا نعمت ختم ٿيڻ واري نه هجي، جنهن نعمت کي ڪو زوال نه اچي، تنهنجي طرفان اها نعمت هجي ۽ الله منهنجو ٽيو اهو سوال آ قيامت جي ڏينهن هميشه وارو اعليٰ مقام عطا ڪجان پر اها جنت ڏجان جيڪا رسول جي ڀرسان هجي. اي الله! رسول جو ساٿ، رسول تنهنجي نبي جي ڀرسان. اي الله! اها جڳهه نصيب فرما مون کي. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه اها دعا گهري. دعا قبول ٿي يا نه ٿي؟ هاڻي اها ته خبر ناهي ته دعا قبول ٿي يا نه ٿي، پر هن دعا جي خبر آهي ته قبول ٿي وئي، ڇو ته الله جي رسول صلي الله عليه وسلم جن حضرت ابوبڪر و عمر رضي الله عنهما کي بشارت خوشخبري ڏئي ڪري موڪليو، پاڻ فرمايائون بس هن جي دعا قبول ٿي وئي. حضرت عمر رضي الله عنه فرمائي ٿو، آئون تمام تڪڙو ٿي جلدي جلدي پهچڻ جي مون ڪوشش ڪئي ته عبدالله کي خوشخبري ٻڌائي اچان، جيئن ابوبڪر مون کان اڳرائي نه ڪري، پر جيڏي مهل آئون عبدالله بن مسعود وٽ ٿوري دير کان پوء جو پهتس ته مون کان اڳ ۾ ئي ابوبڪر صديق رضي الله عنه ان کي ٻڌائي چڪو هيو ته الله جي رسول صلّي الله عليه وسلّم جن توکي اها خوشخبري ڏني آ، تنهنجي دعا اها قبول ٿي وئي آ. حضرت عمر رضي الله عنه ان وقت فرمائي ٿو، اي ابوبڪر! ان فعلت لقد ڪنت سباقا بالخير. اي ابوبڪر! ساري زندگي مون ڪوشش ڪئي ته توکان اڳ ۾ آئون اڳرائي ڪيان نيڪي ۾، پر اڃا پهچي نٿو سگهان. حضرت عمر رضي الله عنه ان جو مقام ان جو شان به ڏسو پر وري حضرت ابوبڪر صديق رضي الله عنه جو مقام ڏسو. حضرت عمر رضي الله عنه فرمايو، مون ڪوشش ڪئي ته اها خوشخبري، اها بشارت آئون اڳ ۾ ٻڌائي اچان پر مون کان اڳ ۾ ابوبڪر پهچي ويو ٻڌائڻ جي لاء. هاڻي هن مان اسان کي ڇا سبق مليو؟ سيرت صحابه مان، سيرت طيبه رسول الله جي سيرت، اهو ئي سبق ملي پيو ته مسلمان سان مسلمان جي محبت، صحابه ڪرام جي هڪٻئي سان محبت، حضرت ابوبڪر و عمر رضي الله عنهما انهن جو مقام ته توهان کي خبر آهي سڀ صحابه کان مٿي آ، الله جي رسول اها ترتيب ڏني آ. خلفاء راشدين ۾ پهريون ابوبڪر صديق آ، ٻيو نمبر سيدنا عمر آ، ٽيون نمبر سيدنا عثمان آ، چوٿون نمبر سيدنا علي آ، رضي الله عنهم اجمعين، خلفاء راشدين کان بعد ۾ جيئن عشره مبشره صحابه آهن، حضرت ابوبڪر ۽ عمر دل ۾ سوچين ها، هي هيڏي وڏي بشارت الله جي رسول جي طرفان، اسان جو ته مقام وڏو آ، ڀلا ٿوري سستي ڪن ها خوشخبري ۾ ڏيڻ ۾، نه! دل ۾ اها ئي محبت آ ته جيڪڏهن اسان جي هڪ مسلمان ڀاء جي تعريف ٿي آ، الله ان کي پسند ڪيو آ، رسول پسند ڪيو آ، ان جي عزت ۽ مقام قيامت تائين دنيا وارا آخري امت وارا به ٻڌندا ته اها خوشخبري کڻي ايندا ها. اهو فرق آ اسان ۾ ۽ صحابه ۾. اسان جي دلين ۾ جيڪڏهن ڪنهن جي تعريف ٿيندي نه، جيڪو وڌي ويو اڳتي مقام جي لحاظ سان، عزت جي لحاظ سان، علم جي لحاظ سان، ته اسان جي دل ۾ حسد، ساڙ، بغض ڇا جي لاء هن جي تعريف ٿي آ؟ ڇو هي مشهور ٿي ويو آ؟ ديني لحاظ سان ٿو آئون ڳالهه ڪيان. پر صحابه ڪرام ڏسندا ته جيڪڏهن مقام عزت اسان جي پنهنجي جڳهه تي پر جيڪڏهن اسان کان گهٽ ۾ گهٽ صحابي اگر قوم جي لحاظ سان، صورت جي لحاظ سان يا ڪنهن ڳالهه ۾ گهٽ درجي وارو آ پر ان کي به اگر ڪا اهڙي بشارت آ ته اهي ڊوڙي وڃي ان کي پهرين خوشخبري ڏيندا ها. الله جي رسول صلّي الله عليه وسلّم جي صحابه جي دلين ۾ اهو خلوص ۽ محبت هوندي هئي. سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه اهو صحابي آ جسماني لحاظ سان تمام ڪمزور آ. قد جو ننڍڙو آ. ايترو ته ڪمزور آ جو ان جون ٽنگون اهڙيون سڪل ۽ ڀيڄون سڪل هونديون هيون جو صحابه ڏسي کلندا هئا. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه حديث صحيح بخاري ۾ حديث نمبر 3406. سيدنا جابر رضي الله عنه فرمائي ٿو، غزوه مڪه جي وقت ۾ جڏهن سفر ٿي رهيو آ غزوه مڪه جي لا، فتح مڪه جي لا، جنهن کي فتح مبين، فتح اعظم جي لقبن سان پڪاريو ويو آ، مڪه، مڪة المڪرمه جي فتح ٿي آ، ان سفر جي دوران اسان جڏهن مر الظهران ۾ پهتاسين. الله جي رسول صلّي الله عليه وسلّم جن جا صحابه تقريباً 10,000 صحابه اڃا به ڪجهه وڌيڪ هئا جيڪي مڪو پاڪ فتح ٿيڻ جي ٽائيم تي الله جي رسول صلّي الله عليه وسلّم جي قيادت ۾ پهچي چڪا آهن مڪي جي قريب پهتا هيا جنهن جي لاء الله جي رسول دعا گهري اي منهنجا الله هن منهنجي لشڪر جي خبر مڪي وارن کي نه پوي قريش وارن کي خبر نه پوي اچانڪ اسان جو لشڪر انهن جي مٿان حمله آور ٿي وڃي. الله جي رسول جي دعا قبول ٿي وئي. اي منهنجا الله! انهن جون اکيون نه ڏسن، انهن جا ڪن نه ٻڌن، انهن جي دلين تي تصور نه هجي. اچانڪ اسان انهن جي مٿان ڪڙڪي پئون. 10,000 جو لشڪر آ، مر الظهران ۾ پهچن ٿا. ان وقت الله جي نبي صحابه کي فرمايو، منهنجا صحابه! هر هڪ پنهنجي پنهنجي باهه ٻاري. هر هڪ کي حڪم فرمايائون ته سڀ ڪو پنهنجي الڳ الڳ چولهو ٻاري، باهه ٻاري، تان جو رات جو روشني ٿئي، هاڻي ڀلي خبر پوي مڪو ويجهو آ. ته اهو مر الظهران اها جڳهه آهي، ان مقام تي کٻڙن جا وڻ تمام گهڻا هوندا ها، پيرون گهڻا هئا. صحابه جيئن ان جڳهه تي پهتا، تيئن سڀئي ڀڄي وڻن جي طرف هليا ويا ته پيرون تلاش ڪيون، پيرون کائون، هينئر پورا پچي چڪا آهن. جيڏي مهل مٿي وڻن جا اهي پيرون ڳولڻ لڳا ته نبي عليه الصلوة والسلام جن فرمايو، پاڻ صحابه کي اهي جيڪي پيرون پيا پٽين وڻن مان، انهن کي فرمايو، عليڪم بالاسود منه فانه اطيب. الله جي رسول صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، جيڪي پيرون توهان کي اسود، ڪاري رنگ جا، ملن اهي تمام کائڻ ۾ لذيذ آهن، بهترين آهن، اهي پيرون پٽجو. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين چوڻ لڳا، الله جا رسول هي ته ٻڪراڙن کي خبر هوندي آ، هي ته چرواهن کي خبر هوندي آ، هي ته ڌنارن کي خبر هوندي آ، هي ته جهنگ جي ماڻهن کي خبر هوندي آ. الله جا رسول ڇا توهان ٻڪريون به چاريون هيون ڇا؟ جو توهان کي ايترو علم آ جو ان دين جي لحاظ سان توهان جو ڪوئي مقابلو نه ٿو ڪري سگهي، توهان تي وحي ٿي نازل ٿئي، پر دنياوي لحاظ سان به توهان ڄاڻو ٿا ته ڪهڙا پيرون مٺا آهن، ڪهڙا لذيذ آهن. الله جي رسول فرمايو، نعم وهل من نبي الا رعاها، پاڻ فرمايائون، صرف مون هڪڙي ٻڪريون نه چاريون، پر جيڪي به رسول هن دنيا ۾ آيا، هر نبي ٻڪريون چاريون آهن. هر رسول ٻڪريون چاريون آهن. ٻڪرار، ڌنار جيڪي ٻڪريون چارڻ وارا پنهنجي پاڻ کي گهٽ نه سمجهن. هي نبين جو پيشو هيو. ٻڪرين کي چاري ان مان گذر ڪري حلال جو رزق طلب ڪرڻ. الله سائين برڪت رکي آهي ان مال ۾. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، صرف مون ته ٻڪريون نه چاريون، مون ته چاريون پر تمام نبي جيڪي آيا سڀني ٻڪريون چاريون هيون. ان ۾ ان حديث جي شرح ڪرڻ وارا ڪئين اهل علم آهن، انهن پنهنجي پنهنجي انداز ۾ به سمجهايو. ڪنهن اهل علم ان انداز ۾ سمجهايو ته ڏسو هر نبي ٻڪريون ڇو چاريون آهن؟ ٻڪري جون ٻه ڳالهيون هن ذڪر ڪيون. چي اها هڪڙي سمجهاڻي آ نبين جي لاء، رسولن جي لاء ۽ دعوت ڏيڻ وارن جي لاء، عالمن جي لاء، خطيبن جي لاء، قرآن ۽ سنت کي بيان ڪرڻ وارن لاء هڪ سمجهاڻي آ ته ڪهڙي انداز ۾ توهان رويو پنهنجو اختيار ڪيو. ٻڪري ۾ ٻه ڳالهيون آهن، هڪڙي ته لالچ هوندي آ ۽ ٻي ته ٻڪري ڪمزور آهي جانورن ۾. اهي ٻه ڳالهيون آهن. لالچ ان ڪري آ ته جيڪڏهن ٻڪري جي اگر بهترين گاهه رکندؤ نه، ڪڏهن به ٽڪي ڪري هڪڙي جڳهه تي گاهه نه کائيندي. هوڏانهن وات هڻندي، هوڏانهن وات هڻندي، ڀلي ڀلو گاهه پيو هجي. ايتري لالچي ٻڪري آ جو ڪڏهن به هڪڙي جڳهه تي نه ٽڪي کائيندي. اي رسولؤ! اي نبيؤ! اي دنيا جا اهل علم! هي دنيا به لالچي آ، انسان لالچي ايترو آ جو هڪڙي وادي سون جي هجيس، چوندو اڃا ٻي وادي هجي. هڪڙو گهر هجيس، چوندو اڃا ٻيو گهر هجي. ايترو لالچي آ ان ڪري سمجهايو ان کي ان انداز ۾ ته لالچ نه ڪر جيڪو الله ڏئي ان تي شڪر ادا ڪر. نمبر 2 ته ڪمزوري جي حوالي سان ته ٻڪري کي به جيڪڏهن مالڪ ڌڪ هڻندو نه مري پوندي اهو نقصان مالڪ جو هوندو. اي دنيا وارؤ، اي رسولؤ، اي نبيؤ توهان به سوچو رسول ۽ نبي جيڪي به آيا انهن جي امت جيڪا آهي هر نبي پنهنجي امت جي لاء پريشان هوندو متان جهنم ۾ وڃن. اهو نقصان نبي پنهنجو سمجهندو هيو. ان حوالي سان ته الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو پهرون جيڪي توهان پٽيو پيا هاڻي هتي هڪ مون کي مثال ڇا جو ڏيڻو آهي حضرت عبدالله بن مسعود رضي الله عنه جو. ان وڻن تي جيڏي مهل پيرون پيا ڳولين ته حضرت عبدالله بن مسعود رضي الله عنه وڻ تي مٿي چڙهي ويو. سڪل هو، جسم سڪل، ڪمزور. جيڏي مهل مٿي چڙهي ويو نه ته صحابه کلڻ لڳا ان جا پير ڏسي. ايترو ڪمزور! هاڻي توهان خود سوچو جيڪي صحابه کلن ته ڪيترا ڪمزور پير ۽ ان جون ڀيڄون هونديون. کلن ٿا. الله جي رسول صلي الله عليه وسلم جن صحابه ڏي نظر ڪئي. پاڻ فرمايائون، مما تضحڪون، اي منهنجا صحابه ڇا جي لاء کلو پيا، نهاريو وڻ ۾ پيا. چوڻ لڳا، يا رسول الله عبدالله بن مسعود ابن ام عبد مٿي چڙهيل آ، جنهن جا پير سڪل، جنهن جون ڀيڄون ايتريون ڪمزور آهن، جن کي ڏسي ڪري اسان کي کل اچي وئي آ، ڪيڏو هوشيار آ، ڪيئن مٿي وڻ تي چڙهي ويو. الله جي رسول صلي الله عليه وسلم جواب ڇا ڏنو آ؟ فرمايائون، والذي. نفسي بيده لهما اثقل في الميزان من احد الله جي رسول صلي الله عليه وسلم جن فرمايو، قسم آ ان ذات جو جنهن جي هٿ ۾ منهنجي جان آهي ته اهي سڪل ڀيڄون جيڪي ڪمزور آهن قيامت جي ڏينهن جيڏي مهل صائمي تارازوء ۾ توريون وينديون احد جبل کان وڌيڪ وزني هونديون. پاڻ فرمايو، اڄ اهي ڀيڄون عبدالله بن مسعود جون توهان ڏسو پيا، ايتريون ڪمزور آهن، پر ياد رکجو قيامت جي ڏينهن هنن جي عمل جي لحاظ سان اهي ڀيڄون به ترنديون، احد جبل کان وڌيڪ طاقت واريون ۽ وزن واريون هونديون. اهو ڇا اسان کي سبق پيو سيکاريو وڃي؟ اي الله جا ٻانها! جي تون ڪمزور رهين، قوم جي لحاظ سان، ذات جي لحاظ سان، جسم جي لحاظ سان، خوبصورتي ناهي تو ۾، ڪلر تنهنجو سٺو ناهي، ماڻهو توکي خوبصورت نٿا سمجهن، پر جي تو ۾ تقويٰ آهي، پرهيزگاري آهي، عبادت آهي، الله ۽ الله جي رسول جو فرمان ان تي عمل ڪرين پيو ته ياد رکجان تنهنجو وزن هنن سمورن کان وڌيڪ آ. جيڪي جاهل بنجي ڪري زندگي گذارين پيا، قيامت جي ڏينهن تنهنجو احد جبل کان وڌيڪ وزن هوندو. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه ٻي حديث ۾ مسند احمد ۾. ته سيدنا عبدالله بن مسعود الله جي رسول صلي الله عليه وسلم جي مسواڪ جي لاء مٿي چڙهيو هيو، ڏندڻ جي لاء. يجتني سواڪا من الاراڪ، کٻڙ جي وڻ تي الله جي رسول صلي الله عليه وسلم جي مسواڪ جي لاء، ڏندڻ جي لاء عبدالله بن مسعود چڙهيو هو، ان وقت صحابه ڏسي ورتو هيو. حضرت عبدالله بن مسعود کي ڇا چوندا ها صحابه؟ ڪهڙي لقب سان مشهور هوندو هيو؟ صاحب السواد والسواڪ. صاحب السواد والسواڪ مشهور هو حضرت عبدالله بن مسعود. ڪهڙو عبدالله؟ چوندا ها صاحب السواد والسواڪ. هڪڙو ته راز وارو، الله جي رسول جو راز ٻڌڻ ۽ لڪائڻ وارو. ۽ ٻيو ته رسول الله جي لاء مسواڪ جو انتظام ڪرڻ وارو، ايترو ته هن کي فڪر هوندو هو الله جي رسول صلي الله عليه وسلم جي خدمت جو، جنهن جي ڪري هن تي لقب پئجي ويو ته عبدالله ته ڪئين عبدالله آهن، صحابه چوندا عبدالله صاحب السواد في السواڪ، هي اهو عبدالله بن مسعود رضي الله عنه هيو. جنهن کي الله جي رسول صلّي الله عليه وسلّم جن اجازت ڏني هئي، اي عبدالله! تون منهنجون ڳالهيون ٻڌي سگهين پيو، تو تي ڪا به پابندي ڪانهي ڪا، ٻين کي اها اجازت نه هوندي هئي. هڪ ٻه حديث ذڪر ڪري آئون پنهنجي تقرير ختم ٿو ڪيان، الحمدلله اسان جا خصوصي مهمان فضيلة الشيخ محترم حافظ شبير احمد جمالي حفظه الله الحمدلله موجود آهن ويٺا آهن. انهن جو آخري خطاب آهي. هڪ ٻه حديث ذڪر ڪري انشاء الله آئون پنهنجو بيان ختم ٿو ڪيان. نه ته هي هڪ طويل موضوع آهي حضرت عبدالله بن مسعود جي زندگي تي ڪئي ڏينهن گذري وڃن ۽ ان جي سيرت کوٽي نه ٿي سگهي. جنهن کي الله جي رسول صلي الله عليه وسلم جن ايتري ته بشارت ٻڌائي خوشخبري ڏني هئي جو هڪڙي هڪڙي جڳهه تي حضرت عبدالله بن مسعود 70 70 آيتون الله جي رسول کان ٻڌي ان وقت هو ياد ڪري ڇڏيندو هيو. الله جي رسول صلي الله عليه وسلم جن ان جي لاء دعا گهري هئي. عبدالله بن مسعود ۽ ان جي امڙ، ان جي ماء. صحابه فرمائن ٿا، ايترو ته انهن جو گهرو تعلق هو الله جي رسول سان، گهرو تعلق توهان کي خبر آهي ته حضرت ابوبڪر صديق جو الله جي رسول جو سهرو آ، الله جو رسول ان جو داماد آ حضرت ابوبڪر جو، ابوبڪر جي نياڻي الله جي رسول صلي الله عليه وسلم جي گهر ۾ آ اما عائشه صديقه، حضرت عمر رضي الله عنه جو تعلق الله جي رسول سان، حضرت عمر الله جي رسول جو سهرو آ، الله جو رسول ان جو داماد آ، بي بي حفصه حضرت عمر بن خطاب جي نياڻي رسول الله جي گهر واري ام المومنين آ، ڪيڏا گهرا تعلق آهن. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه جو تعلق الله جي رسول سان ڪيترو ويجهو آ. حالانڪه عبدالله بن مسعود حضرت عمر رضي الله عنه جو ڀينوئي آ. خطاب جي نياڻي حضرت عبدالله بن مسعود جي گهر واري حضرت عمر رضي الله عنه جي ڀيڻ. حضرت عبدالله بن مسعود ايترو ته تعلق رسول سان آهي جو جڏهن حضرت ابو موسيٰ اشعري رضي الله عنه غزوه خيبر جي ٽائيم تي پاڻ آيا ها هجرت ڪري پهرين يمن کان ويا حبشه، حبشه کان حضرت جعفر رضي الله عنه سان گڏجي ڪري ساري جا سارا ڪشتي ۾ سوار ٿي، ٻيڙي ۾ سوار ٿي ڪري آيا ها مديني ۾، خبر ٻڌئون غزوه خيبر هلي رهي آ، غزوه خيبر فتح ٿي چڪي آ، ان وقت هي صحابه پهتا ها، حضرت ابو موسيٰ اشعري رضي الله عنه فرمائي ٿو، اسان ان وقت کان وٺي الله جي رسول جي حجرن جي ڀرسان رهندا هئاسين، مسجد نبوي جي ڀرسان رهندا هئاسين، پر پهرين اسان ڪونه سڃاڻندا هئاسين ڪنهن کي؟ عبدالله بن مسعود ۽ ان جي امڙ کي اسان ڪيتري وقت تائين سمجهندا هئاسين ته هي اهل بيت جا ماڻهو آهن. ڪيترو وقت اسان جو اهو ئي تصور هوندو هو ته هنن جو ايترو ته اچڻ وڃڻ ۽ الله جي رسول جي حويلي ۾، رسول جي گهر ۾، رسول جي حجري ۾ ايتري قدر حجت هئي عبدالله بن مسعود جي ۽ ان جي امڙ جي. حضرت ابو موسيٰ فرمائي پيو ته اسان ائين سمجهندا هياسين ته هي ته اهل بيت جا ماڻهو آهن، هي جيڪي ايترو اچن پيا، پوء خبر پئي ته اهل بيت ۾ هي شامل نه آهن، ليڪن رسول الله جو ڪو مقام عبدالله بن مسعود کي ۽ ان جي امڙ کي مليل آهي الله جي رسول جي طرفان، اهو هڪ وڏو اعزاز هو. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه. آخري ڳالهه، عبدالله بن مسعود رضي الله عنه جڏهن اسلام قبول ڪيو ان کان به اڃا اڳ ۾ امانتدار شخص هيو، ايترو ته امانت جو خيال رکڻ وارو جو رسول الله صلي الله عليه وسلم جن ان کي آزمايو هو ان جي ڪفر جي ٽائيم تي. ٻڪراڙ هو ٻڪريون چاريندو هو. عقبه بن ابي معيط جون ٻڪريون چاريندو هو. عقبه بن ابي معيط الله جي رسول صلي الله عليه وسلم جو جاني دشمن هيو. الله جي رسول صلي الله عليه وسلم کي گهڻو ڪجهه هن ايذايو هيو. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمائن ٿا، حديث مسند احمد ۾، طبراني في الڪبير ۾، شيخ الباني رحمه الله هن حديث هن واقعي کي حسن درجو ڏنو آهي هن حديث کي. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمائن ٿا، نبي عليه الصلوة والسلام کي ۽ ابوبڪر کي مشرڪين مڪه ايترو ته ايذايو، ايتريون تڪليفون ڏنيون جو هڪڙو ڏينهن الله جو رسول ۽ ابوبڪر انهن مان جان ڇڏائي انهن کان لڪي ڇپي پاڻ نڪري ويا مڪي جي شهر کان ٻاهر نڪري ويا ۽ بک جي حالت ۾ اڃ جي حالت ۾ ان جڳهه تي آيا جتي مون ٻڪريون پئي چاريون عقبه بن ابي معيط جون. الله جا رسول اتي آيا. ايتري بک لڳي جو پاڻ ڪريم صلي الله عليه وسلم ۽ ابوبڪر گڏ هئا. مون کي چوڻ لڳا ۽ انهن الفاظن مان ئي معلوم پيو ٿئي حضرت عبدالله بن مسعود ان وقت مسلمان اڃا نه ٿيو هو. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، يا غلام هل من لبن؟ اي ڇوڪرا، اي ڇوڪرا تو وٽ ٻڪرين ۾ کير آهي، تون کير ڏيندين اسان کي؟ بک لڳي آ، جهنگ ۾ آهيون. عبدالله بن مسعود فرمائن ٿا، آئون ته سمجهي ويس ته هي مڪي وارا ته هنن جا مشرڪ، مشرڪ دشمن آهن. شايد انهن کي ايترو ايذايو اٿن جو هي ويچارا پنهنجي گهر مان نڪري انهن کان جان بچائي آيا آهن. سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه فرمائي ٿو، مون جواب ڏنو، نعم ولڪني، ها مون وٽ کير ته آهي ليڪن امانت آ پرائي آئون نه ٿو ڏئي سگهان. هي ٻڪريون عقبه بن ابي معيط جون آهن. اي سوال ڪرڻ وارا ڪڏهن به آئون توکي جواب نه ڏيان ها. ليڪن امانت ۾ آئون خيانت نه ڪندس، مون کي ته صرف سنڀال جي لاء، چارڻ جي لاء ٻڪريون مليون آهن، ان ڪري پرايو پرايو مال آهي، ٻيو مالڪ آ، ان ڪري آئون کير نه ٿو ڏئي سگهان انهن ٻڪرين جو. الله جي رسول صلّي الله عليه وسلّم جواب ڏنو، الله جا رسول ناراض نه ٿيا، بک ڪيتري به هجي، اڃ ڪيتري به هجي، پر الله جي رسول کي اها تمنا، اميد، هئي ته هن ۾ جيڪا خوبي ۽ اخلاق آهي، امان جو خيال هن وقت هو ڪفر جي حالت ۾ به ڪري رهيو آهي، اڳتي هلي ڪري هي اسلام به قبول ڪندو، هر اسان جي ڳالهه مڃندو. الله جي رسولن جي خوبين مان سڃاڻي ورتو، پاڻ فرمايائون، ٺيڪ آ، تنهنجو بهترين ڪم آ ته امانت ۾ خيانت نه ڪر، پر اهڙي ڪا ٻڪري اسان کي ڏي، جنهن اڄ تائين کير نه ڏنو هجي. اهڙي ٻڪري آهي، جيڪا نه ويائي نه ڪڏهن ڍڪي ٻڪري ٿي، مطلب ته اهڙي هجي جنهن ڪڏهن به کير نه ڏنو هجي، ڇو ته اها امانت، کير واري امانت تو وٽ ڪانهي، ڇو ان جو کير آهي ئي ڪونه. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمائي مون چي چوي ٿو ها يار اي محمد صلي الله عليه وسلم اي کير جو سوال ڪرڻ وارا اهڙي ٻڪري هي بيٺي آ. حضرت عبدالله بن مسعود فرمائي ٿو جيڏي مهل اها ٻڪري قريب ڪئي وئي الله جي رسول صلي الله عليه وسلم پنهنجو هٿ مبارڪ جيڏي مهل انهي ٻڪريء جي ٿڻن تي لڳايو ته اهي کير سان ڀرجي ويا. ٿانء کڻي آيس. الله جي رسول صلّي الله عليه وسلّم جن اهو کير ٻڪري مان ڏوهي ڪري ابوبڪر صديق کي پهرين پياريو. اي ابوبڪر کير پي. ابوبڪر جي کير پيئڻ کان بعد ۾ وري ٻيو دفعو انهي ٿانء کي کير سان ڀريائون، مون کي پيش ڪيائون، تون پي. مون کير پيتو آ. پوء ٽيون دفعو انهي ٻڪريء مان کير ڏوهي ڪري الله جي رسول پاڻ کير پيتو آ، جيڏي مھل ڍؤ ٿي ويو، ان وقت الله جي رسول مخاطب ٿي ڪري ٻڪريء جي ٿڻن کي چيو، اي ٻڪريء جا ٿڻ! ھاڻ انھي جڳهه تي ھليا وڃو، جنھن جڳهه تي، جنھن انداز ۾ توھان پهرين ھيؤ. سڪڙجي وڃو ان حالت ۾ جيئن ٻڪري جا پهرين ٿڻ هئا. هي ڇا آهي؟ معجزو آهي الله جي طرفان. عبدالله بن مسعود کي ڪو قدرتي اهو معجزو ڏسڻو هيو الله جي طرفان. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه فرمائي پيو، جيڏي مهل مون هي تعجب ٿيو، تعجب ٿيڻ کان بعد ۾ هي ته هليا ويا، لڪندي لڪندي آئون به ڊڄندو مشرڪن کان آيس رسول الله صلي الله عليه وسلم جن وٽ، ڳولي تلاش ڪيم، مون چيو، الله جا رسول! يا رسول الله علمني من هذا القول الله جا رسول انهي ڏينهن توهان مون وٽ آيا هو جڏهن مون ٻڪريون ويچاريون توهان کير جو سوال ڪيو سارو واقعو بيان ڪندي چوي ٿو جيڪي الفاظ توهان جيڪا دعا پڙهي مون کي سيکاريو. هن سوچيو ته آئون به هاڻي ائين پيو ڪندس. تمام گهڻو کير حاصل ڪندس، جيڪي ٻڪريون کير نه ٿيون ڏين. امانتدار هونء ئي آهيان. آئون به اهو ڪو اهڙو اهڙي دعا هوندي پڙهندس، کير ڏهندو ويندس، کپائيندو ويندس. حضرت عبدالله بن مسعود رضي الله عنه چوي ٿو، يا رسول الله! مون کي به اهڙو عمل ٻڌايو، اهڙي دعا ٻڌايو، جيڪا انهيء ڏينهن توهان کان پڙهي، جيڪا ڦنڊي ٻڪري ڪڏهن نه ويائي نه کير ڏنئي، انهن جا ٿڻ به کير سان ڀرجي ويا ها، اهڙي ڪا دعا مون کي ٻڌايو. الله جي رسول صلّي الله عليه وسلّم جن منهنجي مٿي تي هٿ رکي فمسح راسي فقال يرحمک الله فانک غليم معلم الله جي رسول صلّي الله عليه وسلّم منهنجي عبدالله بن مسعود فرمائن ٿا مٿي تي هٿ رکي فرمايائون الله تو تي پنهنجي رحمت ڪري ڇو ته الله جي رسول ان جي خوبي ڏسي ڇڏي هئي ته هن ڪفر جي حالت ۾ هي ٻڪرار آهي، چرواهو آ، پرايو مال چاري پيو پر ڪيتري قدر امانت جو خيال رکڻ وارو آ. اهو سبق آ اسان جي ٻڪراڙن جي لا، چرواهن جي لا، مال چارڻ وارن جي لا. سڀني جي لا سبق آ. منهنجون ٻه ٽي ٻڪريون هتي ڏنل آهن، ائين ڪونه سمجهي ته هي پنهنجي ٻڪرين جي لاء پيو چئي. هي الله جي رسول صلي الله عليه وسلم تمام امت کي سمجهايو آهي ته هي هڪڙو ماڻهو جيڪو ڪفر جي حالت ۾ به هو پر ان ڪيترو امانت جو خيال ڪيو. پاڻ فرمايائون عبدالله تون دعا پيو پڇين، تون وظيفو پيو پڇين، پر الله سائين تو تي رحم ڪيو، الله رحم ڪندو تنهنجي مٿان. اها هڪڙي دعا هئي. الله ڪريم توکي اهو علم عطا ڪيو آ، تون سکيل آهين، سکايل آهين. تون سکيل آهين، سکايل آهين. تون پڙهيل آهين، پڙهايل آهين. آئون توکي ڇا پڙهايان؟ حضرت عبدالله بن مسعود مسلمان ٿيو ان وقت ۾. هي اهو عبدالله بن مسعود رضي الله عنه فرمائي ٿو الله جي رسول جو اهو پهريون معجزو مون ڏٺو هيو جڏهن پوري قوم دشمن هئي. منهنجا مسلمان ڀائرؤ! صحابه جي سيرت مان اسان کي تمام وڏا سبق ٿا ملن. اسان انهن تي عمل ڪيون جيئن صحابه ڪرام جي زندگي هئي ته انشاء الله اسان جي به زندگي خوبصورت بنجي ويندي. دنيا ۾ به اسان کي فائدو ۽ سارو فائدو آخرت جي لاء آهي جنهن جي تياري اسان ڪيون پيا. الله ڪريم کان دعا آهي الله رب العالمين قرآن و سنت تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. وما علينا الا البلاغ.